Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum. Nan da ma mian dimesh ti parasam tarikh ti. General Permission Limited 14/01 har kar kar shuru di. General Islamabad Karachi Peshawar aur alaqo ki 14 manao shuru di. General Musharraf le Peshawar zarmiri kor kaun ki tarjeen ka Islamabad Karachi bachat ka ilan ka khulasa Peshawar zarmiri kor kor alaqo ki 14 manao shuru. جنرل آتش بولر کی عمران خان کو خصوصی خدا اعلان کر جی کو جو داد خصوصی قربانوں کی عمران خان کی جلسہ جاری ہوا جلسہ اسلام آباد کے مشرف پشاور کی اورٹول علاقوں کی جرسی جو فور جسٹس زمانان کو مانزل شو پتہ کی 14 اگست دوست 14 اگست مجنا ادا شو اور دوا کان یو دا پاکستان تو پٹول ملکی درشی دی اور دا خوشحالی رس کو مانزل شو پرلتا دمو دا 14 اگست مبارک کی قبول کی پر دی خبر نہ ختم شو انشاء اللہ تعالی دا فردانہ بس